الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. انچو کہ شمارا معلوم ایں کہ مرچی 12 ربیع الاول ءِ روچ انت و جمعہ ءِ روچ انت۔ ربیع الاول ءِ ماہ، انچو کہ اے ماہ ءِ نام انت کہ ربیع ءِ معنی بہار، تو اے بہار ءِ ماہ انت۔ اے ماہ وھدے کہ کیت انت، تو یک مخصوصیں فرقہ یے مردم آ جشن ءِ تیاری ءَ شروع کنن۔ پوریں دنیا، پوریں ملک ءِ توکا آ جھنڈا جننت۔ ہچ وڑیں لوگ، بلڈنگ، دراچک دار، سائیکل، گاڑی پش نگیجن کہ آنی سرا جھنڈا مہ جننت۔ دنیا ءِ لیٹاں جننت، روشنائی و چراغاں کننت، وڑ وڑیں کہ استیں بدعات و خرافات کننت۔ بازارانی توکا وڑ وڑیں اشتہارات لگی، عید میلاد النبی، ہمے وڑا سیرت النبی ءِ ہم اشتہارات لگن، جلسہ و جلوس بنت۔ یکے عید میلاد النبی انت، دومی سیرت النبی انت۔ تو اکثر مردم کہ ہستیں اے چیزانی درمیانا فرقا نہ سمجھنت، تمیز کت نہ کننت کہ عید میلاد النبی چی و سیرت النبی چی۔ ہما مردم کہ آ میلاد النبی بنائیننت، تو آ گوشنت، آ مردم کہ میلاد نہ بنائینیت، تو گویا کہ آ اللہ ءِ نبی ءِ دشمن انت، آئی ءَ اللہ تعالی ءِ نبی ءِ گوما محبت نیست انت، دوستی نیست انت۔ گویا کہ عید میلاد النبی بنائینگ اللہ ءِ نبی ءِ گوما محبت ءِ دلیل انت۔ دگہ ہچ مکن، بس عید میلاد النبی بنائین تو سچائیں پکائیں عاشق رسولی انت۔ آ مردم کہ آہانی پوریں زندگی قال اللہ و قال الرسول توکا گوزگا ایں، 30 30 40 40 سال آ اللہ ءِ نبی ءِ حدیثاں وانینگان انت، آئی ءِ شکل و آئی ءِ صورت، آئی ءِ پچ و آئی ءِ پوشاک، آئی ءِ سیرت و آئی ءِ کردار اللہ ءِ نبی ءِ سنتانی مطابقا انت۔ آ میلاد النبی نہ منائیں تو گوشی کہ اللہ ءِ نبی ءِ دشمن انت۔ گوشی اللہ ءِ نبی ءِ گوں محبت نے، عشق نیست انت۔ بلے یک مردمے کہ نہ آئی شکل و صورت نبی ئیگ انت، نہ آئی پچ و پوشاک نبی ئیگ انت، نہ آئی طور و طریقہ اللہ ءِ نبی ئیگ انت، بلے عید میلاد النبی بنائیں تو اے سچائیں پکائیں عاشق رسولی۔ پوریں سالہ ہچ مکن، بس ہمے روچا جشن بہ بنائینی، وتی سائیکلا، وتی گاڑیا، وتی لوگا اگاں جھنڈائی بجنت، اے پکائیں سچائیں عاشق رسولی۔ و آئی کہ پوریں زندگی اللہ ءِ نبی ءِ حدیثانی وانینگ ءِ توکا گوزگان انت، آئی ءِ سیرت و کردار ءِ سرا عمل ءَ گوزگان انت، آ میلاد النبی نہ بنائینی، گوشی اللہ ءِ نبی ءِ دشمن۔ تو عشق رسول کہ ہستی انچو سستا بنائینتا کہ پورے سال ءَ ہچ مکن، بس عید میلاد نبی بنائیں تو سچیں عاشقی ہے۔ آن پورے زندگی رسول اللہ سیرت و کردار سرا گوزگان انت، آ کہ ہستی میلاد نہ بنائیں، آ دشمن رسول انت۔ تو یہ مرچگیں دور ءِ مردمانی چنیں سوچیں فکر انت۔ تو ربیع الاول ماہ، بلکہ اے 12 ربیع الاول کہ ہستی، 12 ربیع الاول، اے و پکا انت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ وفاتی روچ انت۔ و اے گپ ءِ توکا اختلاف ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اے روچ پیداک بوتا، پیدائش تاریخ ءَ اختلاف ہیں۔ پکا نہیں کہ اللہ نبی اے روچ پیداک بوتا یا نہ بوتا۔ 2 ربیع الاول پیداک بوتا، 8 ربیع الاول پیداک بوتا یا دگہ تاریخ بازیں ہستاں۔ ربیع الاول ماہ پیداک بوتا، بلے تاریخ کہ ہستیں آ پکا نہیں کجام تاریخ پیداک بوتا۔ بلے وفاتی پکا ہیں کہ 12 ربیع الاول اللہ نبی وفات کتا۔ وھدے کہ اللہ نبی وفاتی پکا ہیں 12 ربیع الاول، تو کجام بنیاد جشن منائینے؟ خوشی بنائینے۔ حالانکہ اے روچ توکا صحابہ کرام نے ہما حالت بوتا، اوشی اے روچا چہ تہارتریں روچ نہ بوتا۔ بی بی فاطمہ فرمائنی، "صبت علی مصائب ولو انها صبت علی الایام صرن لیالی۔" یعنی منی سر ہمینچو مصیبت اتکا مرچی روچ توکا، اگا اے مصیبت روچانی سرا بکپاں تو روچ شپ جوڑ بی۔ آن اے حالت ہیں تو جشن بنائیں، خوشی بنائیں۔ اے روچ توکا تئی ضمیر کو گوارا کن کہ تو اللہ نبی وفاتی روچا جشن بہ بنائیں۔ تو ربیع الاول ماہ کہ ہستی مقدسیں بابرکتیں ماہ، اشیا چہ کس انکار نہ کن۔ انچو کہ امام شافعی رحمۃ اللہ علیہ فرمائنی، "لهذا الشهر في الإسلام فضل ومنقبة تفوق على الشهور، ربيع في ربيع في ربيع، نور فوق نور فوق نور۔" یعنی اے ماہ اسلام توکا یک انچیں فضیلت، درجہ، منقبت ہستیں کہ تمام ماہاں چی مستریں۔ ایشی توکا ربیع، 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 بہار، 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 سے بہار انت۔ یک بہارے نہیں بلکہ سے بہار۔ یک ایشی کہ ماہ نام ربیع انت، ربیع الاول، کہ معنی بہار، موسم ہم بہار ہے گی۔ و یک دراجیں مدتیا ڈکال یا خوش سالی یا چہ بعد اللہ نبی دنیا توکا آہگ، ایشا چہ مستریں بہار نیست انت۔ کہ عیسیٰ علیہ السلام چہ بعد یک دراجیں مدتیا تک قحط الرجال بوتا۔ دنیا کہ ہستی انسانیت تنک بوتا کہ یک انچیں مردمے بیاتیں آہاں اے جہالت و گمراہی تہاریں شپاں چہ بکشی، ہدایت و رہنمائی روشنائی توکا ببارتے۔ تو انچکیں قحط سالی چہ بعد اے وڑیں انسان دنیا توکا آہگ، اے وت یک بہارے۔ تو اے بہار ماہ انت۔ بلے ما بچاریں اگر اسلام توکا، شریعت توکا جشن منائینگ یا کہ یوم ولادتا جائز بوتی نی، گو درستاں چہ زیادہ اللہ نبی مستحق ات کہ آئیے یوم ولادتا جشن منائینگ بوتی نی۔ بلے شریعت اسلام توکا یوم ولادت منائینگ ہچ وڑیں گنجائش نیست۔ آ مردم کہ عید میلاد النبی بنائین انت، آ قرآن ءَ چہ یک دلیلے بیارنت۔ قرآن ءَ چہ اگر نیست انت تو نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ حدیثاں چہ یکے بیارنت، صحیح حدیثاں چہ یک دلیلے بیارنت۔ اگر صحیح حدیثاں چہ دلیل نیست انت، فقہ ءِ مستندیں کتاباں چہ یک دلیلے بیارنت۔ بلے نہ قرآن ءَ چہ حدیث آورت کناں، نہ حدیث ءَ چہ آورت کناں، نہ فقہ ءَ چہ آورت کناں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نبوت رسگا چہ بعد 23 سال تک حیات بوتا، بلے پوریں دراجیں مدت توکا اللہ نبی یک روچ صحابہ نگوشتا کہ شما منی یوم ولادت جشن بنائینے، عید بنائینے۔ و ہمیں وڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم چہ بعد 120 سال تک صحابہ کرام زندگ بوتگاں، یک صحابی یا عید میلاد النبی نہ بنائینتا۔ آیا چہ بعد 200 سال تک تابعین و تبع تابعین زندگ بوتگاں، یکیا عید میلاد النبی نہ بنائینتا۔ شش صدی گوزگا چہ بعد، شش صدی تک عید میلاد النبی نام و توار نہ بوتا۔ ہفتمی صدی ءَ یک موصل ءِ یک بادشاہ مظفر الدین کہ سکیں بے پرواہیں لالچیں بادشاہے بی تو آئی ذہن ءَ خیال کہتے ہیں کہ جشن عید میلاد النبی بنائینگ بہ بی۔ و یہ بادشاہ دربارا کہ ہستیں درباری ملا ہم ہستیں کہ آہاں اللہ تعالی خوشیا چی زیادہ وتی بادشاہانی خوش کنگے فکر بی۔ تو ہمیں یک عالمی کہ ہستے آئی فرمائنی کہ تو عید میلاد النبی بارہ کتابی بلکھ۔ عمر ابن دحیہ اے بارہ یک کتابے لکھیت و عید میلاد النبی فضائلاں بیان کن کہ یک سکیں بلائیں خیر ثواب کارے، اجر و ثوابے کہ آ مردم کہ میلاد بنائینی تو آئی سک باز اجر و ثواب رسی۔ دین حصہ جوڑ کنت، یک بدعتے ایجاد کن۔ مشہور محدث علامہ حافظ ابن حجر عسقلانی رحمت اللہ علیہ بارہ فرمانی کہ سکیں مزنیں احمق، بیوقوف، بدزبانی انسانی بوتا کہ آیا اے کتاب لکھتا جشن عید میلاد النبی بارہ۔ تو یہ وڑا کہ ہستے بدعت جوڑ کنگ بوتا۔ تو بدعت کہ ہستیں، ہر بدعت یہ بھی تو آئی شروعات خوشنما پیش دارگ بیت کہ ما اے روچا اللہ نبی فضائل و برکاتاں بیان کنیں، اے سیرت و کردار بیان کنیں۔ ہرچ بدعتی بھی بیت تو آئی بنیادا کہ ہستیں شیطان خوشنما پیش کن۔ انچو پرس و پاتیاں ما بچاریں۔ شروع شروع قرآن خوانی، بے قرآن وانگا چے گناہ رسی؟ قرآن وانگ و کار ثواب ہیں۔ بلے انو ما بچاریں سے فاتحہ چی بی؟ 18 قسم ورق تیار کنگ بی۔ یہ انچو لازمی سمجھگ بی کہ مردم وام کن، بدل کن، ہرچی کن، ضروری رسم ادا کن۔ اگر ادا مکنتے تو پورے بازار مردم آیا ملامت کنن کہ تی پت مرتا، تی مات مرتا، تی چک مرتا، تو ہچ نکو۔ اے وڑا لازمی سمجھگ بی۔ مردم یک دنی مگیا کہ ہست آئی ہما غم و پریشانی کہ آئی پت، مات، چک یا دیگہ عزیزی مرتا، دومی طرف آئی بلائیں معاشی بوجھ آئی سرا اے کنگ بیت کہ نوں ما کجا بریں، وام بکیں، بدل بکیں، ملکاتا بوارینیں، چارینیں۔ حالانکہ اللہ تعالی آسان کتا۔ و ہمیں وڑا عید میلاد النبی بنیاد ہمیں طے کتا کہ ما اللہ نبی سیرتا بیان کنیں، کردار بیان کنیں۔ بلے مرچی چی بوگانے؟ جشن، ناچ، کوکار، صلوات، ہزاراں لکھوں تان کہ ہستیں گد، آ بینار و جھنڈا بنائینگ بیت۔ ہما امتے کہ آئی امتی کہ ہستیں، آ گد نیستیں پہ گورا کنگ ءَ، مرچی تو ہزاروں تان گد کہ ہستیں جھنڈا کنے بنانے پدا دور دیے۔ پدا ہمے گد کہ ہستیں سرا اللہ نبی نام لکھتا۔ اللہ نبی شانہ کہ ہستیں شعر حدیث لکھتگاں۔ بعض کہ ہستیں مرچاں کعبۃ اللہ مسجد نبوی ماڈلاں بنائینا، حتیٰ کہ بعض جاگہ کعبۃ اللہ ماڈل طواف ہم کنگ بی۔ وھدے کہ عید میلاد النبی ختم بی 12 ربیع الاول، پدا ہمے چیز کہ ہستیں کچران توکا دور دیگ بو۔ ہمے بینران سرا کہ اللہ نبی نام لکھتا، تو مرچی کہ ہستیں محبت اظہارا کنگا ہے، عشق رسول گا، و دومی روچا عشق رسول ختم بو۔ ہمے بینران کہ اللہ نبی نام لکھتا، تو پدا کچران توکا دور دیے۔ ہمے المسجد نبوی و کعبۃ اللہ ماڈلاں پدا کچران توکا دور دیے۔ تو یک روچے عشق اظہار، باقی پدا ختم۔ ہمے وڑا کرسمس بنیاد عیسائیانی، حضرت عیسیٰ علیہ السلام ولادت بنیاد کہ اے روچا حضرت عیسیٰ علیہ السلام پیدا بوتا، ما جشن منائنے، کرسمس منائنے۔ تو مرچی کرسمس حالا بچار چی بوگانی۔ پوری دنیا سلکاری و بدکاری ہمے روچا بم۔ اے روچ توکا کہ انچو زناکاری بی، بدکاری بی، شراب نوشی بی، فساد بی، پوری سال توکا نبی۔ آیا اللہ نبی عیسیٰ علیہ السلام تعلیمات ہمیش کہ شراب بورے، ناچ بکنے، گانا بجنے، شراب زنا بکنے، بدکاری بکنے، یک نبی یہ تعلیمات نہ۔ مرچی کرسمس روچ ہے، درستی کار کنگ باں، جنک بچک یک جاگہ ناچ ہیں، گانا ہیں، شراب ورگ انت، زناکاری ہیں، بدکاری انت۔ کجا روچا؟ اے روچا تی عیسیٰ علیہ السلام پیدا بوتا۔ تی عیسیٰ علیہ السلام پیدائش روچا تو یہ سجیں برائیاں بکنے۔ آیا انجیل توکا انچو لکھتا؟ انجیل ترا اجازت داتا؟ عیسیٰ علیہ السلام ترا اجازت داتا؟ تو ہر یک بدعتے کہ ہستیں، آئی بنیاد خوشنما پیش دارے، پدا کہ ہستیں، آئی پدا شیطان وتی اصلی شکلا بارتے۔ تو بدعت کہ ہستیں، آ بدعت، کل بدعت ضلالہ، ہر یک بدعتے کہ ہستیں، آ گمراہی، کل ضلالۃ فی النار، و ہر یک گمراہی ٹکانہ جہنم ہے۔ اللہ نبی فرمانی، من اعان صاحب بدعت، من وقر صاحب بدعت فقد اعان علی ہدم الاسلام۔ ہرچ مردمے آ یک بدعتی یہ تعظیم کت، آئی بزاں اسلام عمارت پروشگ توکا مدد کو۔ اسلام بلڈنگ عمارت پروشگ توکا یہ مدد کو۔ تو بدعت کہ ہستیں وڑیں گمراہی۔ تو عید میلاد النبی کہ ہستیں تو بنائیں صحابہ کرام نے وڑا بنائیں۔ تو صحابہ میلاد بنائیں تا آ اللہ نبی سیرت سرا عمل کتگ و پیش داشتا۔ آہاں جشن نہ بنائینتا، آہاں جھنڈا نہ جتا، آہاں مشعل و چراغ روشنا نہ کتا، آہاں وتی پوریں زندگی اللہ نبی سنتانی مطابق کتا۔ آنی نندگ، آنی پاداگ، آنی ورگ، آنی چرگ، آنی پچ، آنی پوشاک، آنی شکل، آنی صورت، آنی تجارت، خرید و فروخت، معیشت، سیاست، پوریں زندگی کہ ہستیں اللہ نبی سنتانی مطابق بوتا۔ ہر لمحہ کہ ہستیں آہاں اللہ نبی یاد تازہ کتا۔ تو شما سال یک رندیا تو ہر لمحہ کہ ہستیں آن اللہ نبی یاد تازہ کتا، چاہے تجارت صورت بہ بی، چاہے سیاست صورت بہ بی، چاہے لوگ توکا وتی چکانی گوما سلوک بہ بی، چاہے ہمسایگانی سلوک بہ بی، چاہے عبادت بہ بی، بندگی بہ بی، تو ہر لمحہ کہ ہستیں آہاں اللہ نبی یاد تازہ کتا۔ تو اصل میلاد ہمیشیں، اللہ سیرت یاد کنگ ہمیشیں کہ تو اللہ نبی سنتانی سر عمل بکن، کہ پوریں زندگی اللہ نبی سنتانی مطابق بہ بی۔ یہ وڑا صحابہ کرام عمل کتا۔ سوال پیدا بی، نو اگر اے چیز کہ ہستیں اللہ نبی گوما عشق و محبت دلیل بوتین، گڑا صحابہ کرام کتگا۔ یا گپی ہمشی کہ یہ اللہ نبی گوما عشق و محبت دلیل نہیں۔ عید میلاد النبی بنائینگ اللہ نبی گوما عشق و محبت دلیل نہیں، پرچہ کہ اگر بوتین گڑا صحابہ کرام ضرور کتگا۔ آ نہ کتا، بزاں اے دلیل نہیں۔ دومی گپی من نگ لوٹی کہ اے عشق و محبت دلیل ہیں اللہ نبی گوما، بلے صحابہ کرام عاشق رسول نہ بوتگا، نعوذ باللہ، یا ما چہ آہاں چہ مستریں عاشق رسول ہیں۔ و سیمی گپ اش انت کہ اے اللہ نبی گوما محبت دلیل ہیں، بلے صحابہ کرام ایشی بارہ علم نہ بوتا۔ اگر آ علم بوتین تو آ ہم بنائینتگا۔ تو وتی عقلا بچار، تئی عقل چی گوشی؟ آیا اے سئیں گپاں تو کجام گپ بوت کن؟ من تو صحابہ کرام چہ مستریں عاشق رسول ہیں؟ منی گوتی دل توکا صحابہ چہ زیادہ محبت بوتا؟ یا اللہ نبی تعلیمات من تو شت سمجھتگاں، آ نہ سمجھتگاں؟ وھدے کہ آہاں نہ کتا تو بسمجھ کہ یہ اللہ نبی گوما عشق و محبت دلیل نہ انت۔ اگاں بوتین گڑا آہاں درستاں چہ پیسر عمل کتگا۔ تو اصل کہ ہستیں اللہ نبی سیرت سرا عمل کنگیں۔ میں تمام معاملات اللہ نبی سیرت مطابقہ ببن۔ مرچی مسلماناں کہ ہستیں وتی پہچان گار کتا، وتی پجار گار کتا۔ کہ پجارگ نہ بی کہ یہ مسلمانے یا عیسائی یا یہودی یا ہندوئی، شکل و صورتا بگر، سیرت و کردارا بگر، ہچ فرق نیست۔ بلکہ بعضی معاملات ہیں توکا کافر ہم شتراں۔ بعضی دنیاوی معاملات ہیں توکا آ ہم گویا کہ شتر عمل کنگا۔ تو مسلمان وتی پہچان گار کتا۔ مثلاً مسلمانانی پہچان ہمیں بوتا کہ آئی معاملات توکا صفائی، معاملات توکا صفائی، مسلمان کہ ہستیں آ دروگ نہ بندی، مسلمان دھوکہ نہ داں، مسلمان فراڈی نہ کاں، مسلمان ناپ تول توکا کمی نہ کاں، مسلمان دروگیں قسم نہ وا، مسلمان عیبداریں چیزا بہا نہ کاں، مسلمان وتی وعدہ پورا کاں، وتی معاہدہانی پاسداریا کنت، مسلمان ہر یک لین دین کاں، آ بالکل صاف ستھرا کنت، آئی توکا ذرہ برابر دھوکہ و فراڈ شبہ نہ بیت۔ مرچی کجے آ مسلمان کہ آئی توکا اے صفات بہ بن؟ مرچی ما مسلمان ایں، رشوت ما وریں، بددیانتی و کرپشن ما کنیں، دھوکہ ما دئیں، ملاوٹ ما کنیں، سرکاری خزانہ ما لوٹیں، سرکاری فنڈ ما وریں، دومگے حقا ما وریں، دومگے جاگہ سرا قبضہ ما کنیں، دومگے نقصان ما دئیں۔ و چی پش کپتا؟ مسلمان چی نام ہے؟ اے درستیں چیز کافراں زرتگاں، یہودیاں، عیسائیاں زرتگاں، مرچی کہ دنیاوی اعتبار ترقی کتا، دیما شتگاں۔ و ما پدا آہانی ہما غلطیں عادت زرتگاں، ناچیں، گانا ایں، شراب ایں۔ تو مسلمانیت چی نام ہے؟ اے کہ بس تو پنچ وقت نماز بان، روچک بدار، داکہ ہرچی دل لوٹی بکن۔ ادخلوا فی السلم کافہ، اسلام توکا مکمل داخل بہ بے۔ دنیا ءِ برائی کہ ہستیں میں اللہ و اللہ رسول منع کتگاں سختی گوما، انگا کہ ہستیں ما آہانی سرا یلہ دیگ واسطہ تیار نہ۔ دنیا کہ ہستیں مسلمان گوما لین دین و معاملات کنگ واسطہ تیار نہ کہ دھوکہ دیوکاں، فراڈیاں۔ تو مسلمانیت گار کتا ما۔ درس نظامی کتاباں توکا یک قصہ ای است کہ یک کم عقلیں احمقیں مردے است، تو آئیا یک پرچی وتی گورا کتگ ات، آئی سرا وتی نام، وتی پت نام، وتی ایڈریس وغیرہ لکھتگ ات۔ ہمے وجہ آ کہ اگاں اے منی گورا چی دب بیت تو من گار بی، منی نام و نشان گار بی، گویا کہ منی حفاظت کنوک ہمیش انت۔ تو ہنک نامیں مردیا تو آئی پرچی گورا کتگ ہر وقت ہچبر داری نکو۔ تو یک روچے آ واب ات تو آئی سنگتی آ مذاق کو کہ ایشی گورا چی ہمیں پرچی کشے تو وتی گورا کو۔ وھدے کہ آ وابا چی پاد ات، چاری منی پرچی گار انت و حیران بو۔ وتی سنگتا چاری کہ وہ آئی گورا انت۔ نو برے آئی چاری، برے وتا چاری، برے آئی چاری، برے وتا چاری۔ حیران انت۔ نوں گوشگا لگی انچیں جملہ ای گوشی کہ آ پورے امت مسلمہ واسطہ یک سبق کی۔ گوشی تو و من جوڑ بوتاں، گڑا من کجا شتاں؟ تو و من جوڑ بوتاں، گڑا من کجا شتاں؟ یعنی مسلمانیت صفات کہ ہستاں، آ چما چہ درت کہ آئیں توکا شتاں، ما مسلمان کجا ایں؟ مسلمان چیا گوشاں؟ اے وڑیں مسلمان شوہاز کن پیش دار کہ آ دروگ مبندی، دھوکہ مداں، فراڈی مکاں، رشوت مزوری، کرپشن مکاں۔ اے وڑیں مردم شوہاز کن پیش دار۔ کجا اے مسلمان؟ اے تو من جوڑ بوتے، من کجا شتاں؟ ما مسلمان کہ ہستیں مرچی گار ایں۔ تو اصل میلاد کہ ہستیں آ سیرت النبی سرا عمل کنگی۔ مرچی کہ ہستیں ما وتی پہچان گار کتا۔ پہچان گار کنگی وجہ ہمیش کہ ما سیرت النبی یلہ داتا، نبی کریم صلی اللہ علیہ وسلم سنت یلہ داتا، نبی کریم صلی اللہ علیہ وسلم کار و کردار یلہ داتگا۔ تو مئے پہچان گار ایں۔ ما گوشیں کہ دنیا بس مارا ملامت مکن، ہرچی کہ دنیا کم ہما وڑ کنیں گوں۔ ہما وڑا کہ عیسائی کناں، یہودی کناں، مشرک کناں، ما کنیں گوں۔ اگاں ما مکنیں گوں تو مارا کلاگ گراں، مارا ملامت کناں۔ اگرچہ سنت سرا، اللہ نبی سنتانی سرا، اللہ نبی سیرت سرا عمل کنگ منی گوں تئی واسطہ آسان تریں، فائدہ ایں، اے توکا سکون ایں، آرام ایں، بلے انگا ما نزوریں ہمے واسطہ کہ مارا مردم ملامت کناں۔ بلے چاہے منا نقصان رسی، منا مالی نقص رسیت، منا جانی نقص رسیت، منی واب و آرام، منی چین و سکون روت انت، بلے روت انت، بلے ما سنت سرا عمل نہ کنیں، پرچہ کہ مردم منا ملامت کناں۔ گڑا اے مسلمانیت ہی نہیں، مسلمان آئی حکم کہ آ اللہ نبی پیروی بکن، اطیعوا اللہ و اطیعوا الرسول۔ اللہ ءُ اللہ رسول فرمانبرداری بکن، ایشی توکا چاہے تئی جان روتیں بروتیں، تئی عزت روتیں بروتیں۔ تو گوشے کہ مردم ملامت کنن من کنی۔ بچی ما بچاریں، سور و سانگا بچاریں۔ اگاں ما سنت مطابق سور و سانگ بکنیں، نکاح بکنیں، چنچو آسانی۔ انچو مال دولت ہم دیگ نہ لوٹی۔ مرچی نکاح کن، شپا لوگا بگواز، باندا دعوت ولیمہ بکن، بس ختم۔ ہفتگے دو ہفتگا تک کہ ہستیں تو اتو پروگرام چلائیں سریگا، پورے دنیا مردم اتکا جمع ہن، ورگیں، چرگیں، کوکاریں، صلواتیں، ناچیں، گانا ہیں۔ ہمسایگانی واب شتا، ایذائے مسلم کہ ہستیں آ حرام انت، تو مہلوکات ایذا دیگانے، آنی واب و آرام شتا، تو دنیا سرا زرتا۔ و پدا کہ ہستیں گوشے کہ منا مہلوکات پریشان کتا، مہلوکات ترا پریشان کتا، تو ترا واب پریشان کتا۔ تو ہمینچو زیادہ طول دیے، مردم کاں انت، تو پروگرام کئی واسطہ کتا؟ مردمانی واسطہ کتا کہ بیا ناچ و گانا شامل بے گوں۔ کہ ادا اللہ لعنت نازل بیت، شما ہم شامل بے گوں۔ تک حدیثہ کہتی کہ اودا ناچ و گانا بی، اودا اللہ لعنت نازل بی۔ تو یہ وڑے مجلساں توکا ارے کہ روتے عام لعنت مستحق جوڑ بی گوں۔ تو یعنی مال ہم روگا نہیں، چین سکون و آرام شتا، واب ہم شتا، آ تکلیفی درست، یہ درست ہم برداشت کئیں، سنت مطابق نہ کئیں کہ مردم منا ملامت کنن۔ تے خدا زانا مردم ہمیں وڑے پرس فاتحہ ما بچاریں کہ لکھانی پیسہ کہ ہستیں پرس فاتحہ سرا خرچ کنگ بی، ہزارانی تعداد خرچ کنگ بی۔ حالانکہ اللہ اسلام آسانی کتا سنت کہ نہ ترا سے فاتحہ لوٹی، نہ چل لوٹی، نہ سال لوٹی، ہچ نہ لوٹی۔ ہر یکی ایصال ثواب کا آئی واسطہ آسانی، ہر ٹیم با یکی دل لوٹی، قرآن وانی، نفل وانی، آ ایصال ثواب بکن، تی میت ثواب روح ببخشیت۔ ختم قرآن کنگ ہچ لازمی نہیں۔ ہر یکی وتی مرضی مطابق کجام بھی وقتا یک سورتی وانی، 10 سورت وانی، ختمی کن، وت کنتی، آئی بخشیتی، آئی رسی۔ وہی لکھانی پیسہ فضول خرچ کنگا ہچ ثواب نیستیں۔ تو اگر زر خرچ کنگے شوقین، گڑا مسیتیا بدے، مدرسہ یا بدے، غریبیا لوگ نے لوگے بند بدے، غریبیا چات نے چاتی بجنو بدے، غریبی بیماریں علاج زر نے علاج بکن بدے، غریبی قرضداریں آئی وام و قرضاں بدے۔ میت ارواح بخشی۔ ہمے ثواب آئی ءَ رساں، بلے اشانی کنگ ءِ واسطہ ما تیار نہ، ما کئی واسطہ کنیں؟ ما نہ میت ءِ واسطہ کنگ ءَ، نہ اللہ ءُ رسول ءِ واسطہ کنگ ءَ، ما ہرچ عملے کنیں مردمانی واسطہ کنیں۔ گڑا قیامت ءِ روچ ءَ ہمے مردماں چہ ثواب بلوٹ۔ قیامت ءِ روچ ءَ اللہ ءَ چہ ملوٹ، گڑا مردماں چہ بلوٹ۔ مردم ترا چی دیاں؟ آ روچ ءَ وت کہ ہستیں مردم تسن دومیگا چی۔ ما کہ ہستیں ہرچ عملے کنیں، مئے تمام رسم، رواج، سورے باں، پرس و پاتیائے باں، آ بس مردمانی خوش کنگ ءِ واسطہ۔ گویا کہ ما مردمانی بندہ ایں، اللہ ءِ بندہ نہ ایں۔ تو مسلمانانی پہچان کہ ہستیں ختم چی وجہ چی؟ سیرت النبی یلہ دیگ ءِ وجہ چی۔ صحابہ کرام بیچاریں، آنی زندگی ءَ۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ صلح حدیبیہ ءِ موقع مسلمانانی سفیر بنائینگ ءُ راہ دیگ بی، مکہ ءِ مشرکانی گوں مذاکرات ءِ واسطہ آ روگان انت۔ ناکوزاتکے گون انت، ناکوزاتک گوشی تئی شلوار چہ گپیاں چہ جلیں۔ تو اے سردارانی کرا روگان ئے، اے بلائیں عیبے گپیانی کرا، لہذا وتی شلوار ءَ جل کن، ترا کلاگ گراں۔ حضرت عثمان کہ ہستیں لمبا چوڑیں باس نہ کن، گوشی، ہکذا ازار صاحبنا صلی اللہ علیہ وسلم۔ منی دوست، منی حبیب ءِ شلوار ہمے وڑا بوتا۔ نبی ءِ شلوار ہمے وڑا بوتا۔ من کئیں نی۔ دنیا چاہے منا کلاگ گری، کلاگ بگری، مذاق اڑانی، مذاق اڑانی، ملامت کن بکن، ہرچی کن بکن، من وتی نبی ءِ سنت سرا عمل کئیں۔ منا کسی پرواہ نہیں۔ لا یخافون لومۃ لائم۔ ہمیشہ اوشا مسلمان کہ کسی پرواہ نہ کنت۔ صرف اللہ و اللہ رسول راضی بہ بیت۔ ما گوشیں کہ بس مردم مارا چہ خوش بہ بنت۔ مردماں تک کئی تک تو خوش کنگے کوشش کنے، مردم وہ اجبا خوش نہ بنت۔ تو سرا سنگا بیجاں خوش نہ باں۔ تو زندگی مردمانی خوش کنگا گوازینے، گڑا آخرت اللہ چی جواب دیے؟ اللہ خوش کنگے واسطہ کوشش بکن۔ تو ما گوشے مردم خوش ببن، مردم وش ببن، مردم زندگی بر وش نہ بن۔ مرچی مسلماناں کافرانی خوش کنگے واسطہ چی نہ کتا؟ ما وتی حکمراناں بچاریں کہ آنی شکل، آنی صورت، آنی پوچ، آنی پوشاک، آنی طور، آنی طریقہ درک استیں ہماہانی کافرانی کن۔ وھدے کہ یک جاگہ اوشتاں تو پجارگ نبی کہ اسلامی ملکی بادشاہی یا عیسائی، یہودی یا ہندوئی، ہچ فرق نیست۔ نہ شکل و صورتا، نہ کردارا چی، نہ نماز وانا، نہ نماز وانگ زان، نہ قرآن وانگ زان۔ بلے انگا کہ ہستیں کافر ترا چی وش نہ۔ چونکہ شاعر گوشی، ہنسے جانے پر جب تک تم ڈرو گے تو زمانہ تجھ پر ہنستا ہی رہے گا۔ ہنسے جانے سے جب تک تم ڈرو گے تو زمانہ تم پر ہنستا ہی رہے گا۔ تو ہمیں گپا ترسے کہ مردم منی سرا کنداں، گڑا زمانہ ہمیشہ واسطے سر کندی۔ تو اگر لوٹے زمانہ سر مکندی، گڑا تو وتی وتارا بدار۔ مرچی بچارے مسلماناں چی نہ کتا عیسائیانی واسطہ، یہودیانی واسطہ، یہودی کہ ہستی عیسائی، انگا کہ تئی مذاق اڑائینگا انت۔ اللہ نبی کہ ہستی توہین کنگ بوگا انت۔ اللہ نبی خاکہ بنائینگ بوگا انت۔ دگہ چی پش کپتا؟ انگا خوش بکنے یہودیاں عیسائیاں۔ تے نبی عزت، تے نبی ناموس کہ ہستی محفوظ نہیں۔ انگا خوش بکن عیسائی یہودیاں۔ اے و ہما نوجوانانی قربانی انت۔ پوری دنیا مسلماناں کہ ہستی آ نوجوان احسان مند بوگ لوٹی کہ آیا اے منحوس سر قلم کتا۔ انو چیزے روچا پیسر فرانس توکا کہ ہستی یکی اللہ نبی توہین کا خاکہ پیش کن تو یک نوجوان مسلمانی کہ ہستی کافرانی ملک توکا، کافرانی مجمع توکا آ منحوس سرا چہ گردنا جدا کن دور داں، وت کہ ہستیں جام شہادت نوش کن۔ اے نوجوان احسان مند بوگ لوٹی کہ اے دور توکا کہ ہست اے وڑیں مسلمان غیرت مندیں، اے وڑیں کہ ہستیں پر تعیشی ملکانی توکا کہ اے چیز کمی نیستیں، اودا وتی نبی ناموس واسطہ وتی جانام قربان کنن۔ سجہیں عیاشیاں چمے عیش و آرام قربان کنن۔ آ زان کہ اے مجمع توکا ما یہ سرا قلم بکیں تو من نہ بچی۔ اچ باوجود کہ ہست کہ اللہ نبی شانہ گستاخی کن تو سرا قلم کن تو دور داں۔ و پیش داری کہ اے دور توکا ہم اے وڑیں غیرت مند موجود ہیں کہ آ وتی نبی عزت و ناموس واسطہ جانا قربان کنن۔ مرچی مارا شمارا ہمیں نوجوان احسان مند بوگ لوٹی۔ اگر اے نوجوان مبوتیں تو میگا شما سرا اللہ عذاب نازل بوتگ اتم۔ اے نوجوانانی قربانیانی برکت ایں کہ مرچی ما وتی حاکمانی وجہ، مسلمان حکمرانی وجہ و پش کپتگیں۔ آ زیادہ تو چی کناں؟ قرارداد مذمت پیش کتا، اے واقعہ مذمت کتا، مذمت چی بی؟ ہزار مذمت بکن۔ اے بغیر مرمت سیدھا نہ باں، اے مذمت سیدھا باں، اے مرمت کنگ لوٹاں۔ ایشانی علاج ہمیش ایں کہ اے نوجوان کتا۔ مرچی کہتے ہیں امن عالم گپ کنگ بی کہ دنیا امن تباہ بی، دنیا امن تباہ بیت۔ آ دنیا کہ اللہ نبی واسطہ بنائینگ بوتا، آئی توکا وھدے کہ اللہ نبی عزت، آئی ناموس محفوظ نبی، گڑا آ دنیا امن ہم سلامت نبی۔ سمجھے؟ دنیا کئی واسطہ بنتا؟ اللہ نبی واسطہ بنتا۔ وھدے اے دنیا توکا اللہ نبی ناموس، آئی عزت محفوظ نبی، گڑا دنیا ہم محفوظ نبی۔ مسلمان کہ ہستیں امن گارنٹی نہ دیاں گڑا۔ مسلمان اللہ نبی ناموس واسطہ حدا چی ہم گوزن۔ رندا اے گپا مجن کہ دنیا امن ختم بوتا۔ مسلمان کہ ہستی انتہا پسند ایں، انتہا پسند ہما ایں کہ آ اللہ نبی توہین کن۔ آ زانت اے گپا کہ مسلمان اے گپا برداشت نہ کناں۔ اگر ما اے وڑ بکئیں تو مسلمان حدا چی ہم گوزن۔ اے گپے زانگا چی باوجود انگت تو اے وڑیں حرکت کنے، گڑا مستریں انتہا پسند تو ئے۔ و دنیا امن کہ ہستیں بزاں تو تباہ کتا۔ آ مسلمان نہ کتا۔ آزادی اظہار، آزادی اظہار دن انچو مطلق ایں کہ ہرچی زبان دکے تو بگوش۔ یا کہ تئی مات و پتاں زاہ دنت تو برداشت کنے؟ آ ہمے گپ جن کہ اے آزادی اظہار، منا حق است کہ من وتی خیالاتانی اظہار بکن۔ تو وتی مات و پتانی توہین برداشت کت نہ کنے، گڑا مسلمان تو نبی توہین برداشت کنن کہ آ ایمان حصہ انت۔ اللہ نبی گوشگن، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ ولدہ والناس اجمعین۔ شما ہما وقتا تک مومن بوت نہ کنے کہ جب تک کہ من محمد شمارا شمے پت، شمے چک، تمام انسان چی زیادہ دوست تر مبین۔ تو اللہ نبی کہ ہستے مسلمان جانا چی ہم زیادہ دوست ترین۔ تو وتی مات و پتانی توہین برداشت کت نہ کنے، گڑا مسلمان وتی نبی توہین کجا برداشت کت کنن؟ تو آزادی اظہار ایشی نہ گوشن کہ تو دومی گئے توہین بکن، دومی گئے زاہ بدے۔ تو عجیبیں فلسفہ مغرب ہے کہ آزادی اظہار۔ تو جب تک اللہ نبی ناموس محفوظ نہ بی، دنیا ہم محفوظ نہ بی، و دنیا توکا ہچ وڑا امن قائم بوت نہ کن۔ ان الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة۔ آ مردم کہ اللہ و اللہ نبی ایذا دیاں، اللہ تعالی دنیا و آخرت آنی سر لعنت کتا۔ واعد لهم عذابا مهينا، آنی واسطہ دردناکیں عذاب۔ مسلمانانی واسطہ ضروری کہ آ اللہ نبی گوما وتی جانا چی ہم زیادہ محبت بکنن، ہر چیزا چی زیادہ محبت بکنن۔ جب تک کہ اللہ نبی مارا ہر چیزا چی زیادہ دوست مبی، تو مئے ایمان کامل بوت نہ کن۔ اللہ نبی محبت کہ ہستے مئے ایمان حصہ انت، ایمان لازمی جز انت۔ و اللہ نبی ذات ہر جاگہ، ہر فورم دفاع کنگی انت۔ مسلماناں ہر جاگہ اللہ نبی ذات دفاع کنن، چونکہ صحابہ کرام کتا۔ صلح حدیبیہ موقع عروہ رضی اللہ تعالی عنہ کہ مسلمان نہیں، اے ٹیم با کافرانی سفیر بنی تو کہتی مذاکرات واسطہ۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم گپا بیت، تو ہمیں گپا جنگ کہ اے محمد، من گندگانا کہ وھدے من ما شمے سرا فتح یاب بیں، گڑا اے تئی کش و کرے مردم کہ ہستیں، اے درست ترا یلہ دینت اشان رواں۔ صدیق اکبر گوشی، امسس بنظر اللات، انحن نفر و ندعو، تو برو لات شرمگاہ بچوس، ما وتی نبی یلہ دیں و تچن و رویں، اے وڑ بوت نہ کن۔ پدا ہمیں عروہ کہ ہستی گپائیں، بار بار وتی دستاں با نبی کریم صلی اللہ علیہ وسلم ریشان نیمگا۔ مغیرہ ابن شعبہ رضی اللہ تعالی عنہ تلوار گونے اوشتاتا، آرچ دستا راہ دیں دا، زمے سر دستا چشکن، دکن وتی دستا۔ آ ہرچون دستا با ریشان نیمگا جنتی زما، دستا دکن پشتے کن۔ ریشان دست نہ جنے۔ اے وڑا کہ ہستیں صحابہ کرام نبی ذات دفاع کتا کہ معمولی کہ ہستیں خراشی میں لگیت۔ و سیمی گپ کہ مسلمانان کافرانی دیما وتی نبی گوما بھرپور محبت اظہار کنگی، اچو کہ صحابہ کرام کتا کہ کافر بزاناں کہ اشاں وتی نبی چنچو دوست ہیں۔ و اے وتی نبی دفاع واسطہ، وتی نبی عزت و ناموس واسطہ کجا حدا تک شت کننت۔ تو عروہ چارگانی نوٹ کنگائیں صحابہ کرامانی حرکاتاں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم توکی جن صحابہ کرام دور کنن کہ ما توکا کیچ بکنیں، توکے دستا کہ دیما لتارنتے۔ اللہ نبی یک حکمے دان تو ہر ایک تچی کہ من پیسرا عمل بکن، من پیسرا ای کارا بکن۔ اللہ نبی دست نماز گری تو ہر یکی تو کوشش کن کہ آپ من دستا بیاں۔ گویا کہ جنگ بوگا، ایشی ما آپاں بزوریں، ایشی ما آپاں بزوریں۔ وھدے کہ اللہ نبی گپا لگی تو انچو سکوت و خاموشی بیت کہ یکی نتگ ہم نہ کن۔ تو اے درستیں گپاں نوٹ کن، وھدے کہ واپس روتیں وتی مردمانی کرا تو آیان دیما تعریف کنگا لگی کہ من شت بلائیں بلائیں بادشاہانی کرا شتگاں، قیصر و کسرائے کرا شتگاں، نجاشی کرا شتگاں، بلے یکی پیروکار آئی گوما انچو محبت نہ کناں، انچو کہ محمد پیروکار آئی گوما محبت کناں۔ کہ آ توکی جاں، ہر یکی تچی کہ توک بنا مکپی۔ آ دست نماز گرے آپاں بنا کپگا نیلاں۔ آ یک حکمے داں، ہر یکی تچی کہ من بکن نی کارا۔ وھدے گپ کن تو انچو خاموشی بی کہ نتگی ہم یک آوازی ہم نبی۔ ایشی ءَ چہ آئی نفسیاتی دباؤ کیت کہ اے مردم کہ انچو محبت کنگا نبی واسطہ، گڑا اے حدا چی ہم دیما رون۔ تو مسلمانانی کہ ہستیں ذمہ داری کہ آ کافرانی دیما، مشرکانی دیما اللہ نبی گوما بھرپور محبت اظہار بکنن۔ چارمی چیز ایشیں کہ اللہ نبی سنتانی سر عمل بہ بیت۔ اللہ نبی سنتانی گوما محبت بہ بی۔ وھدے کہ من تو وت اللہ نبی سنتانی سرا گوما محبت نہ کنے و آنی سر عمل نہ کنے، گڑا کافرانی گلا کے کن؟ خاص کر ہما سنت کہ آ سنتانی سرا کافران چڑیں، ریشہ دارا کہ آ ریشہ سرا چڑیں، کہ مردین کہ ہستی آ ریش بدارن و برقع و پردہ سرا آ چڑیں۔ جنین کہ ہستی آ برقع بکنن، پردہ بکنن۔ و نکاح سسٹم کہ ہستی، نکاح ختم کنگ و بے حیائی عام کنگ آہانی پروگرام انت۔ تو مسلمان کہ ہستی آ گیشا چہ گیش نکاح بکنن۔ تمام سنت کہ آ چڑیں، آ سنتاں گیشتر، آ سنتاں عام رواج بدینت۔ و نبی کریم صلی اللہ علیہ وسلم سنتانی گوما محبت و دل و جان گوما آ سنتانی سرا عمل بہ بیت۔ ہمیں وڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم سیرت و نبی کریم صلی اللہ علیہ وسلم کردار کہ ہستیں، آ پوریں دنیا توکا شنگ و تالان کنگ بہ بیت۔ ہر یکے کہ ہستی آ وتی حصہ شامل بکن، اہل قلم کہ ہستاں آ وتی قلم ذریعہ نبی کریم صلی اللہ علیہ وسلم سیرت و کردار پوری دنیا شنگ بکن۔ مرچی کہ ہستی سوشل میڈیا دور انت، ہچ مشکل نہیں۔ تو ادا نشتگے منٹے توکا تو سجی پوری دنیا توکا وتی پیغام شنگ کت کنے۔ تو اللہ نبی کہ ہستی آ اللہ تعالی علم داتا، تعلیم داتا، آ اللہ نبی سیرت و یہ کردار کہ ہستی پوری دنیا توکا شنگ و تالان بکنو۔ تاکہ اے کافر، عیسائی، یہودی کہ ہستی، آ اللہ نبی شانا چی ناواقف انت، آ بزانن کہ اللہ نبی چون انسانی بوتا۔ مرچی کہ ہستی درستی عیسائی، یہودی یہ وڑی نہ انت، آئین توکا معتدل قسم انسان ہم ہستیں گو۔ یہ ہما مردمان کہ ایشاں اسلام ترقی چی خوف زدہ انت۔ چاراں کہ یورپ و امریکہ توکا اسلام تیزی گوما شنگ بوگانے، تو یک وقتے کہ بلکہ پورے میں ملک اس مسلمانانی بی، تو ہمیں ترسا چی آ خوف زدہ انت کہ اسلام کہ ہستی پوری دنیا توکا شنگ بی، تو اے وڑیں بیہودیں حرکت کنن۔ برے قرآن سوچن تو دور دیاں، برے اللہ نبی شان گستاخی کنن۔ تو اے وڑا کہ ہستیں تو اسلام داشت نہ کنے۔ اے وڑا کہ ہستیں اسلام راہ دارگ نبی، اسلام بند بندگ نبیت۔ تو مسلمان ذمہ داری کہ آ وتی ذمہ داری پورا بکنن۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم سیرت و کردار، اسلامی تعلیمات، قرآن، نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث، نبی کریم صلی اللہ علیہ وسلم سیرت، ہماہانی زبان ترجمہ بکن و شنگ و تالان بکن، تاکہ آ بزانن کہ اسلام چی و مسلمان نبی کیں۔ تو اے مسلمان ذمہ داری انت۔ تو ہر وڑیں طور طریقہ کہ تئی دستا بوت کن وتی نبی دفاع واسطہ، مسلمان کہ ہستیں آئیا استعمال بکن۔ چونکہ وقت ختم بوتا، یک مستریں انوگیں آپشن کہ ہر یک مسلمان آئی کت کن، آ کہ ہستیں آ فرانس بائیکاٹ کنگیں کہ فرانس توکا سرکاری سطح کہ ہستیں نبی کریم صلی اللہ علیہ وسلم توہین بوگان انت۔ یہ واقعات چہ بعد حکومتی سطح کہ ہستیں بوگان انت، حکومت سپورٹ کنگا ایشاں۔ مرچی کہ ہستیں ترا اگر آئی گوما بائیکاٹ بکنے، آئی مصنوعات مسلمان استعمال مکنن تو آئی سرین وت پروشیت۔ مرچیگیں جنگ کہ ہستیں معاشی جنگ انت۔ ہر یک ملکے کوشش کہ آئی معیشت ترقی بکن، دیما بروتیں۔ مرچی اگاں 1.25 ارب مسلمان فرانس مصنوعاتانی بائیکاٹ بکنن تو فرانس دومی روچا کہ ہستیں جھکی۔ معاشی ہمیں طرح سمجھے کہ مرچی کہ ایک بسکوٹی منظور جو چی بی۔ یوکا تو نہ، 1.25 ارب مسلمان دنیا توکا موجود انت۔ 57 کم و بیش اسلامی ملک موجود انت۔ فرانس مصنوعاتانی بائیکاٹ بکنن۔ اے نبی سنت ہیں، یک جنگ کفر خلاف۔ اللہ نبی کہ ہستیں کتا، وھدی کہ اللہ نبی ہجرت کش و مدینہ نشت، تو مکہ والانی معیشت ما توک ہڈ ات کہ مکہ و شام درمیان تجارت اے بند کو۔ غزوہ بدر چیا پیش ات کہ این تجارتی قافلہ سر اللہ نبی بست کہ تجارتی قافلہ پیداکیں، اے بلائیں طاقتی قوتی آنے واسطہ ایشی سر قبضہ کنگ بی۔ ہمیں مدینہ توکا یہودیانی ابو بنو نضیر سر حملہ کنگ بوتا، اللہ نبی آئیں سجیں درچک و دار اڑائیں تاں۔ کہ معاشی اعتبارا کہ ہستیں کمزور بہ باں۔ ابو بصیر کہ ہستیں یک گروپے آ باغی بو، آیا کافرانی ہم ہمیں وڑا راہ بست و آیانی تجارت کہ ہستیں بند کو۔ تو اے کہ ہستیں یک معاشی جنگے، تو تلوار چست کنگ ہچ ضرورت نیستیں، تپنگ چست کنگ ہچ ضرورت نیستیں، تو بس آئی معاشی بائیکاٹ بکن تو فرانس کہ ہستیں آ وت سیدھا بی۔ حالانکہ اے فرانس ءِ چیز کہ ہستیں، اشانی متبادل موجود ہیں، یعنی کہ دنیا ءِ تمام چیز فرانس ءِ گا، ہر چیز ءِ متبادل موجود ہیں۔ و اشانی پورے لسٹ کہ ہستیں میڈیا توکا موجود ہیں فرانس ءِ مصنوعاتانی۔ و پورے دنیا توکا آ مسلمان کہ اللہ تعالی غیرت داتا، اللہ نبی محبت داتا، آ درو بائیکاٹ کنگا نا۔ تو ہر یک مسلمان ءِ کہ ہستیں آ ذمہ داری انت کہ آ فرانس ءِ گوما یا دگہ ہرچ ملکے کہ تئی نبی ءِ توہین ءَ کنت، تو آئی ءِ گوما باریں بائیکاٹ بکن۔ اگر دگہ نبی تو شما ایوکا من دست چی بی ترا ہرچ مردم من گارنٹی دی آ کہ اللہ نبی ءِ محبت ءِ بنیاد ءَ آئی مصنوعات نہ وارت، من یقینی کہ اللہ نبی قیامت روچ آئی سفارش کن۔ مرچی ما گوشیں کہ ما شیزان جوس ورگا چی بی؟ شیزان جوس ہم اللہ نبی ختم نبوت سرا ڈاک انت۔ قادیانیانی مصنوعات انت۔ قادیانی ایک کمپنی کہ ہستیں، آ قادیانیت سرا لاکھوں پیسہ خرچ کنگے، فنڈنگ کنگانے۔ آ یک کہ ہستیں تئی نبی ختم نبوت سرا حملہ کتا۔ جھوٹائیں نبی بنائینتا۔ و اے کمپنی کہ ہستیں، آئی فنڈنگ کنگا ایں۔ و تو شے کہ من شیزان جوس رد دات نہ کنگ، گڑا تئی نبی گوں چی محبت ہستیں؟ جانے دیگ وتی جاگہ، تو یک شیزان جوس قربانی دات نہ کنے۔ جانے قربانی وتی جاگہ۔ حالی دگہ جوس نیستیں زانا۔ ایوکا شیزان جوسی۔ دگہ شتریں جوس مچیں۔ ہما ہم بوار۔ لازمی نہیں کہ تو شیزان جوس بوار، چے نہ ورے تو مرے۔ مسلمان تاجر کہ ہستاں، دکاندار کہ ہستاں، آ باید ایں اے شیزان جوس میاراں۔ اے قادیانیانی کہ دومی شے کہ فرانس مصنوعات میاراں۔ آنی بائیکاٹ بہ بی۔ چونکہ وقت ختم بوتا تو دعا بکنے کہ ہرچی کہ بیان بو اللہ تبارک و تعالی مارا و شمارا شن سر عمل کنگے توفیق بدنت۔